حضور مبارک ارشاد فرمائی دا الفاظ دا حدیث مبارک واوري صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم فرمائی حسنوا اموالکم بالزکاة خپل مالونا کا تباہین بچ کوئے حضور فرمائی زکاة ورکے حضور فرمائی دوائن وداؤ مرضاکم بالصدقہ حضور فرمائی کا کور کی بیماران وی او توائی چی بیمارانو تا صحت ملاوشی حضور فرمائی دا بیمارو علاج پا صدقہ باندے وکے بیمارو علاج پا صدقہ باندے وکے دی باندے ایمان ساتل پکار دی او بل دا حضرت سیدنا عبداللہ ابن مبارک رضی اللہ تعالیٰ عنہ بچکل بیمار شو نو آغا باندے بجو سمرا پیسے لگے دی دا بیمارے علاج بھی کم کولو صدقات بھی زیاد ورکور فرمائل بے چھ دا ما حضور فرمائلی دی صدقات ورکوا دا بیماروں نا بدت صحت ملاوی گی او دریم نمبر حضور مبارک شاد فرمائی واستقبلوا امواج البلاء بالدعاء والتضرع حضور فرمائی کل انسان باندې مصیبتونو یو لہر پراشی حضور فرمائی رب نے بیا دعاگانے ڈیرے پاڑا او دویم حضور فرمائی بل روایت کے چھ واستغفروا او اللہ نے بخنا ڈیرے پاڑا او چھ کل مصیبتونو راشی حضور فرمائی تکبر پریک دا عجزی شروع کا حضور مبارک دا دری سیزنو درے قسم علاج خود لے زارس کول غاڑم دا حضور مبارک فرامینو کے او پہ ارشاداتو کی 0.0 شکم دا مسلمان نشتا دے حضور فرمائی خپل مالونا کا محفوظ کول غاڑے زکاة ورکوئے کا بیماروں نا شفا غاڑے صدقہ کوئے او کا دا مصیبتونو نا بچ کے دل غاڑے عاجزی کوئے ہر وقت لاس پا نامہ باندے پا دعا باندے ودرے گئے اللہ کریم خالق کائنات اول مال بدے خبرو باندے عمل کلو توفیق نصیب فرمائی او بیا تاسو لدا اللہ کریم پا دے باندے عمل کلو توفیق نصیب فرمائی اللہ کریم دا مونگ استاسو راتلون کے رمضان اللہ دا مونگ ولور ولی او اللہ کریم دا مونگ دا سے رمضان تیر کڑے کی چھ مونگ نا بندگانم خوشالوی و مونگ نا ربم خوشالی آمین الحمدللہ رب العالمین والعاقبة للمتقین والصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین